آباد رہو. ماہ سیام میں بیٹھ کے ذکر امیر المومنین سنن والے عظیم ذہین فتیم چہرے. میرے دل ہے کہ مجلس کا آغاز میں 12ویں آقا کا فرمان تو کرا. میرا 12واں آدھے میرا سلام ہو ان چہروں پر جو میرے دادا علی کا ذکر سن کے گلاب کی طرح کھیل. توجہ میرے پیچھے میرا سلام ہو ان چہروں پر جو میرے باپ علی کا ذکر سن کر علی دا نام ہے تو چاہے اگر کوشش کرے اور علی دا نام چاہ کے کیسا ٹیسٹ کرے. میں نہیں آتا مدینے میں صحابی آتے بھی علی دا نام چاہ کے ایسا سجے کبے وے دیا سدھا رسول کرنے سے وے دیا. تُسی بھی سجے کبے وے کرو دی وجہ ہے ذاکر نہیں دیکھنا نام علی چاہ کے سجے کبے دیکھنا ہے پتہ لگ جائے گا یا علی کہاں لکھا ہے لعنت کہاں لکھا ہے. ایک داد ہو گئی ایک اور 217 ذکر بس آئی ذاکری منوانتی آئی نہیں اس گھر دے نوکر ہے. امیر دی ولایت کوئی پھلنا دی سیج نہیں. یہ تو کانٹوں بھرا راستہ ہے. میرے پچھلے صاحبان بیٹھ سے جوانوں سے رہتے ہیں علی علیہ السلام دی ولایت کوئی پھلنا دی سیج نہیں. یہ تو کانٹوں بھرا راستہ. اللہ قرآن جل ذالک فضل اللہ یؤتی من یشاء. یہ اللہ کا فضل ہے جسے وہ چاہے عطا کر دے. چھویں نے پوچھا کہ وہ اللہ کا فضل کیا ہے؟ مولا فرمایا وہ میرے دادا علی کی ولایت ہے. اور علی بھی تیرا معیار کتنا بلند کیتا. لیکن ہے جو بلاغہ بیان میری ولایت اور میری محبت یہ کوئی عام چیزیں نہیں ہے. تیری منت کیا کردہ علی عام سودا نہیں ہے. ہر بازار اس نے بیچے آتا. علی خود جو بیان کر دیتا. علی فرمایا میرے دشمن کا منہ ہیرے جواہرات سے بھر دو اور اسے کہو کہ مجھے مانے تو وہ نہیں مانے. توجہ بھائی اگر میرے دشمن کا منہ ہیرے جواہرات سے بھر دو اور اسے کہو کہ وہ مجھے مانے تو نہیں مانے گا. ہائے ہائے امیر فرما رہے ہیں اگر میرے شیعہ کی ناک پہ تلوار رکھ دو اسے کہو علی چھوڑے تو وہ نہیں چھوڑے. اچھا کہ سینے دی طاقت لاگے حیدری. تو بابا جی میری توجہ فرمانا صاحب رضا مدثر بھائی وسیم جتنے بھی عزادار تشریف فرماؤ آج ممبر تے شیعہ دے ممبر تے کھڑے ہو کے ان پہ رسی ہے ثابت کریے بھئی علی وجہ اللہ ہے کہ نہیں. آج بدی بیٹھے بولتے سے میرے نال علی لسان اللہ ہے کہ نہیں, علی ید اللہ ہے کہ نہیں, علی نفس اللہ ہے کہ نہیں, علی جنب اللہ ہے کہ نہیں, علی وجہ اللہ ہے کہ نہیں. ساڑھے اپنے مولوی نیٹ تے بیٹھ کے ٹی وی تے بیٹھ کے ان غلط بحث کر رہے ہیں اور ثابت کرنے کی کوشش کر رہے ہیں بھئی علی انہاں صفتوں دا مالک نہیں. بھئی یہ بات تو خلیفہ دوم نے مانی ہے. مسلمان سنی کتاب چپے پڑھدا علی علیہ السلام نے بھرے بازار ایک بندے نو گناہ کر دیا ڈٹھا تیرے پیر دے منہ تے تماچا ماریا اور سیدھا حضرت عمر دے دربار وچ آیا. وہ ہاتھ بن کے دی بادشاہ تھلے آؤ میں علی مارے. حد نہ مک گئی. عمر ابن خطاب تھلے لتھے او دے منڈے تے ہاتھ رکھ کے تماچا مار کے پیا دین تجھے گناہ کرتے ہوئے عین اللہ نے دیکھا ہے ید اللہ نے مارا ہے. رضی اللہ کیا کرے جہاں ہاتھ نہیں اٹھیا اللہ کرے شیعہ دے نہ ہوئے. جہاں ہاتھ نہیں اٹھیا اللہ کرے شیعہ دے نہ ہوئے. ہاتھ اچھا کر کے بولو ہے تجھے گناہ کرتے ہوئے عین اللہ نے دیکھا ہے ید اللہ نے مارا ہے. تو رضی اللہ کیا کرتے ہیں؟ گناہ ہے کیا؟ گناہ کیا ہے؟ شکر کر تیرا پیر تنو ملے ہے تیرا محشر دے دن گناہگار کی بخشش کروائے گا. کیوں کہ وہ خود گناہگار نہیں ہے. دوران مناظرہ مولوی اسماعیل نے کسی آگے جتنے گان بجانا لے لے یہ جو ناچنے گانے والے ہیں یہ سب شیعہ کیوں ہوتے ہیں؟
سوال ہی بڑا زیادہ ہی وہ مبلغ اسلام مبلغ پاکستان کیا کہنے اسماعیل دے اس گل مقابلہ سے کہ میں نے ان سے پوچھا تھا کہ یہ آپ ناچنے گانے والے شیعہ کیوں ہوتے ہیں, آپ پیر پیر علی کو کیوں بناتے ہیں جب آپ کا پیشہ ناچنا گانا ہے؟ تو انہوں نے مجھے بتایا تھا کہ ہم خود ناچنے گانے والے ہیں, پیر تو ایسا بنائیں جو ان چیزوں سے منزہ اور مبرہ ہو. گناہ کیا ہے؟ گناہ کیا ہے؟ ایک تو یاد رکھنا کہ رسول دی حدیث ہے کہ میرے بھائی علی کی محبت, ہدایت, پیار گناہ کو ایسے کھا جاتا ہے, ایسے کھا جاتا ہے جیسے لکڑی کو آگ. اور پیران کے ریفرنس دیکھنا, مدینہ مسجد نبوی بیٹھ کے تیرے نبی فرمایا اے میرے صحابہ, پچھلے صاحبان توجہ ہے جی میرے نام, اے میرے صحابہ مجھے یہ بتائیے کہ اگر آپ کسی کو بھرے بازار میں سرے عام گناہ کرتے دیکھیں تو آپ کیا کریں؟ حضور انگلی کا اشارہ, بڑی توجہ نال سننا, بڑی توجہ نال حضور انگلی کا اشارہ کر کے فرمایا اے ابو بکر تم بتاؤ کہ اگر تم کسی گناہ کرتے دیکھو تو تم کیا کرو گے؟ وہ کھڑے ہو گئے, گناہ کیا؟ قتل کر دو. پھر میں بیٹھ جاؤ, اے عمر تم بتاؤ اگر تم کسی کو گناہ کرتے دیکھو تو تم کیا کرو گے؟ آنی سرکار بڑے جلال علیہ انہاں کیا کٹ سن درہ تے بازار مار مار صدہ کر دے سن, جب تک گناہ نہیں چھوڑے گا میں اسے نہیں چھوڑوں گا. بندہ کھا کے علی دا پھر ہاتھ نہ چاہے تھے اپنے پیر کی فضیلت تو پھر دکھ تو لگنا چاہیے. نبی فرمایا تم بھی بیٹھ جاؤ. اے حسنین کے بابا اگر تم کسی کو بھرے بازار میں گناہ کرتا دیکھو تو تم کیا کرو گے؟ علی فرمایا مولا میں اس کے گناہ پہ پردہ ڈال دوں. میں اس کے گناہ پہ پردہ ڈال. یہ بات یاد رکھنا, میرے مولا کوفے دی مسجد تے بیٹھے تو میرے مولا دا ایک غلام آیا, ایک منڈا آیا, شیعہ آیا, تو اس آ کے آکھیا مالک میں چوری کی تھی میرے ہاتھ کٹ دیو. توجہ میں یہاں خاموشی چاہیے تھی, توجہ. امیر فرمائے واقعی کی رضیہ ٹھیک ہے یہاں تک کرو. ہائی شیعہ کو فقہ مختلف مسائل بنا لے بھی, کسی آکے تو کٹو, کسی آکے تھوڑا اس کو کٹو, کسی آکے ہور تو کٹو. مثال ہے ہاتھ کاٹنا, کسی آکے ایتو کٹو, ایتو گل پیچھے اپنی فقہ کی وقت دی گئی. امیر المومنین میں ایتو انگلیاں کٹ چھوڑی ہیں. تسی چپ ہو گئے ہو, میں بات واضح کر رہا ہوں, تو بندے چپ ہو گئے ہیں. وہ بندے پوچھے مالک ہاتھ کاٹنا ہے, آپ نے انگلیاں کاٹی ہیں. مولا فرمایا اس نے چوری کی ہے, تم فرمان رسول ٹھیک سمجھے نہیں. توجہ کرا ہے, اس چوری کی ہے تم فرمان ٹھیک سمجھے نہیں. اس چوری آج کی ہے زندگی دی جا رہی ہے, واجب نماز کی زندگی چاندی راسی. اللہ کی سب تو بہترین عبادت ہے نماز, اور نماز کا بہترین رکن ہے سجدہ, اور سجدے میں 7 اعضاء کا ٹیکنا واجب ہے, اور یہ ہاتھ بھی اس میں شامل ہے. اس کا ہاتھ نہیں ہوگا, اس کے سجدوں کا جواب تم دو. کیا بات ہے, اے سمجھ میں کتھے ملزم ہے دوبارہ کہ ہاتھ نہ اسی دے سجدے کا جواب پورے سے. توجہ سر, اے تو انگلیاں کٹی گئی ہیں, اس انگلیاں چاہ لیں. آخری بات فضیلت دی, اور 2 ہی 17 ذکر مسلم. اے تو انگلیاں کٹی گئی ہیں, اس انگلیاں چاہ لیں. چاہ کے بازار کوفہ چاہ گیا, اور ہائی شیعہ ہائی پکا. اس نے کہا کیوں نہ میں نندس سب میرا پیر عادل کتنا میرے بازار چاہ کے پیادے علی, میں علی والا کہ کوفے علی سنو میں تم دساں تو میرا پیر اپنے رعایت نہیں دیتا, میرا پیر کتنا شریعت کا پابند ہے. آؤ میں تمہیں بتاؤں میرے ہاتھ کس نے کاٹے ہیں. اس علی کا قصیدہ پڑھنا شروع کیتا, گل ولایت ختم کرنے لگا. اس ایک بندہ آ گیا, اس نے کہا جے تو ساڈے پاسے ہوئے نا شام والے پاسے, کھاتی بھی آویں پیتی بھی آویں, نہ کوئی ہاتھ کاٹتا, میں نے دیکھنا جی, نہ کوئی ہاتھ کاٹتا, نہ کوئی سزا دیتا, نہ کوئی درے مارتا, نہ کوئی تمہارا کھانا پانی بند کرتا, کچھ نہ تھا, بس کھانا تھا اور پینا تھا. دل لے جلک گئی, واپس دربار امیر المومنین ہی چاہیا. اس کا مالک میں کدے واپس نہ آندا, مگر شریکان دے بندے میں گلہ دیتا ہے, اور دل تے لگ گئی. علی فرمایا پریشان نہ ہو تو پھر میں بھی علی ہاں, اچھے انگلیاں بھی میں دے تے ہاتھ بھی اور کر. علی ایک رکھی جوڑ گئی, دوجی رکھی جوڑ گئی, تیجی رکھی جوڑ گئی, چوتھی رکھی تے جوڑ گئی. جس ہاتھ نال کھادا علی دا ہویا, بندہ پیرا
تے ہاتھ لا کے مالک پہلے کٹے کیوں آنی تو پھر جوڑیاں کیوں آنی؟ امیر فرمایا میں نے کاٹ کے شریعت بچائی ہے، جوڑ کے ولایت منوائی ہے۔ میں نے کاٹا تو شریعت بچائی، میں نے جوڑے تو ولایت منوائی۔ آخری ویلا ہی تیرے پیر علی دا، بھائی تھوڑا ہی وقت بچے اور اس وقت کے اندر ہی آخری ویلا تیرے پیر علی دا 1 رمضان فجر دا ویلا پترہ دی صف علی دی پواندی۔ علی فرمایا میری ساری اولاد میری کھول دیا اے علاقہ ستر نہ سمجھے تو کون آئی کرے؟ علی فرمایا جو سارے کھول ان کو خوشبو عصمت مسام امامت اس کیوں نہیں آیا؟ میری دیاں بابا حضر جن بلاؤ میری دیاں لو اگے فضا پیچھے آ لیا پیچھے آکے بابے دے بوانی بہ گئی۔ فرمایا دھیاں جب باپ دیا زینت ہو پھر بوانی نہیں باندھی ہے، میرے بیٹا میرے سراندی آؤ۔ سراندی آئی بابے دا سر چولیش پایا۔ میں کیوں محنت کران جو اتنی سونی ہے پہ کر دے ہو تجھے؟ تورے دل جو قبر حسین ہے تو میری کس محنت کی ضرورت ہی نہیں۔ علی دے منہ چو نکلیا بیٹا میری 2 چیزیں رہ گئی ہیں، ایک سجدہ رہ گیا، ایک میری قوم دے بچے جان دے نگر، ایک سجدہ رہ گیا، ایک خطبہ رہ گیا۔ استقلال دی ملکہ عقیلہ بنی ہاشم عباس دی مرشد ذاتی نبی آندے حوصلے نال اٹھی بابے کو ہاتھ بن کیا دی بابا جڑا سوکھا ہی پترانو دے جڑا اوکھا ہی دھی کھلے۔ علی فرمایا میرا سجدہ سوکھا، میرا خطبہ اوکھا، پورے مجمع جتھے جتھے کوئی سید بیٹھ ہے اُدھی پہ بس سطر پہ آئے نکل ویسی اکے گل پہ آدھی بابا سجدہ پتران دے خطبہ جانے تے میں آلیا جانا تے ایک گل میں پوچھ دیا انہیں پتران دی صف دا واسطہ ایک گل دس جا میں خطبہ پڑھنا کتھے؟ بھئی عزداروں تو نہیں ہے تو میں درین قربان کرم میں خطبہ پڑھنا کتھے؟ اس گل تے منت ہی ہے دی عزداروں جلے میری سرن فرمایا نا میں خطبہ پڑھنا کتھے؟ علی فرمایا حسن میں نے تقیت اٹھاؤ زخمی بابے نے پترہ ٹیک چھڑائی علی دین سر دے ہاتھ رکھ کے پیا دین اتھے پڑھنا ہی جتھے میرے پترہ دے قاتل کٹھے دیں۔ اتھے پڑھنا ہی جتھے میرے پترہ دے قاتل کچھے میں بابا ٹر گیا مدینے واپس گئی پوچھ دیئے بھئی میں خطبہ پڑھا اجے نہیں اجے قاتل کچھے نہیں حسن زہر نے لگئی حسین پڑھا فرمایا نہیں قاتل نہیں کٹھے ہوئے 28 رجب مدینہ چھوڑیا پڑھا نہیں قاتل نہیں کٹھے ہوئے مکے آئے پڑھا نہیں قاتل نہیں کٹھے ہوئے 2 کربلا 7ویں پانی بند 9ویں فوجہ گیا پڑھا نہیں قاتل نہیں کٹھے یارہ محرم بیراب پہ امرا کے رسیہ پاک کی شام دٹوری کوفے دا بازار فرمایا نہیں قاتل نہیں کٹھے ہوئے اسکلان دا دربار قاتل نہیں کٹھے ہوئے کوئی تو بیٹھو سی دل اس قبر حسین نے ضروری نہیں جو میں سخت روایت پڑھا تو مومن دل چوہائے نکلے میرا مرا کے نسل مکا کے 9 بیوہ بھر جائیاں نام رلا کے وال کھلا کے ہاتھ بدوا کے 36 شہریں تو ننگے سر گزر کے 72 بازار عبور کر کے جدو علی دی شام دے صدر دربار اس پہلا قدم رکھیا تے آلیہ ڈٹھا رش تے چپ کر گئی مادہ ہاتھ نب کے سجاد چیخ مار گیا دے اممہ پڑھ خطبہ ہے تیرے اکبر کا کہتے مرحبا مرحبا آئیدہ نال المومن گواہ ہوئے میرے عزدار میں بسم اللہ کران 4 حصے دے آنسو آج ہو گئے
अम्मा पढ़ कुतबा ए हमजा तू लेके अली असगर तक दे कातिल। मैं तो पूरी पर करबला छोड़िए, मैं तो सफर सादात पढ़ छोड़िए सतरे। हमजा तू लेके अली अकबर तक दे कातिल, अली असगर तक ओ तेरे सामने आप देवना भी मैंने उसी जड़े गए हो वेख खाए हो जेड़े नहीं गए मालिक को ले जावे। मैंने इस मेंबर दी इज्जत दी कसम दुख ए है दर्द ए है अली दी दीदा इना अली दियां धियां उथे खलारियां जिथे गैर मजहब कैदी खलांदे। एक सतर मैं माफी ना मैं बाबा जान तो माफी एक सतर में आखिर लगा अली दी दीदा मकसद दरबार दा आई मेरा बचाना कुतबा पढ़िया बाबे दिले पढ़िया तो बाबे दिले पढ़े अली दी दी बाबे दी वादा याद आई याद है ना। तो क्या इन्होंने नहीं पता भई अकीला बनी हाशिम में उस भी तो कोई इंतजाम किया उसी खुतबे दी ताज़ रसाली। हाँ यजीद अपने दरबार 300 गैर मजहब बंदा बुलाया गैर मजहब सुनना इस 300 बंदे का मकसद सुनना मकसद इसलिए इस बात में कमेंट करो सिर्फ एक मकसद यही भी इस 300 बंदे की गर्दन इस ढोल से बाजे पाए इस आख्या कि अगर अली दी बिरा दे कत्ल दे दिफा बोले कि मेरा बागी नहीं मेरा नमाजी है तो मैं आखसा मेरी फतह दे ढोल मारो तो किसी ने कन्ना की आवाज ही ना पूछी मेरी गवाही देना। साढ़े इलाके की शादी रिवाज है साढ़े मुल्क का कोई ढोल होंदा है ते शादी ते एक ढोल होवे किसी के कन्ना की आवाज नहीं पौंदी ते जिथे 300 ढोल है। वजीर गरनाता सुनना वजीर गरनाता ये कौन बैठा है कुर्सी गरनाता आज स्पेन है इसलिए आख्या ना कोई नबी नहीं कोई किताब न थी इतने अली दी बोल पई मेरी सैन फरमाया अगर कोई नबी नहीं कोई किताब नहीं ये तो मतलब है तू मुस्तफा दे कलमे दा कायल नहीं। अगर तू मुस्तफा दे कलमे दा कायल नहीं तो सल्तनत इस्लामिया के बादशाह तुम कैसे हो अपना मजहब बताओ। मैं तो इस मजलिस का कहना मैं तो जुतियां चाहिए से किया अगर तू वलीद दी पयादी अगर तू मुमलिकत इस्लामिया दा बादशाह है तो तेरा मुसलमान होना जरूरी है मोहम्मद रसूलुल्लाह दे तेरा यकीन जरूरी है। अगर तू नहीं तो अपना मजहब दस अगर रसूल ने तो नबी नहीं मनता किताब ने तो सच्चा नहीं मनता। हाय स्पेन दा वजीर उठया तू हाथ ना क्या दे कुछ भी बनी ईसाई ना बनी कुछ भी बनी ईसाई ना बनी उसका क्या क्यों अदे कल मुहर्रिक इंज ना लगे रसूल दे पुत्र नु ईसा दियां उंगलियां मारे मैं पढ़ गया इत्थे फिर अली दी खुतबे दा ये जुमला आखिया अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलना मिन ज़ुर्रियत इब्राहीम कि पाक है वो ज़ात जिसने हम आले मोहम्मद को ज़ुर्रियत इब्राहीम में भेजा है और नबूवत को हमारे घर की मीरास ठहराया। मेरी सैयद फरमाया रिसालत हमारे घर के हुजरों में रहती है तहारत मेरी माँ की चादर की ओट में रहती है। बीबी फरमाया कुरान के वर्गों को सफे पे स्याही हमने दी है। तू कि मेरे नाने दे कलमे दा इनकार कर ले उत्थे मेरे साथ गया ढोल मारो कोई 300 बंदा जिदा ज़हन होया मेरे पासे ते हुणे जुत्ती चाणदा तन पता लग जा सी भी क्या अजर मिलया जिदा ज़हन मारो ढोल 300 बंदा 300 ज़रब ज़रब चाहिए ढोल इस्तेमाल से अली बादशाह दी दे हाथ किथे बदल थोड़ा आवाज बोले हाथ किथे जी इत्थे तुसी कदीम अदादारो मेरी गल ना होवे इत्थे आना हाथ आए ते मेरी सैन जो ज़रब मारन लगे ना अब्बास दी मुर्शदजादी बंदियां दर नहीं ढोलां दर वेख के एक बारी आख्या उस को
انا بنت رسول اللہ 300 بندے ڈھول تے ضرب ماری تے وچوں آواز نہیں نکلی سکیا مارو انہاں زور دی ماری تے آواز نہیں نکلی انہاں 3 باری ماری تے آواز نہیں نکلی جدی ہائے نہ نکلے او بندہ علم تو لے جا کے معافی منگے چٹی داڑھی والے ڈھول جی اپنا ڈھول سٹیا پگ لائی یزید تے تخت دیاں پوڑیاں چڑھیا ہاتھ بن گیا تے تیرا مذہب اپنا ساڈا اپنا تیرا نبی اپنا ساڈا اپنا تیری رتو بادشاہ تے اسی رعایا تو بلایا اسی آ گئے جھوٹ نہ بولی اے جس رومیاں اشارہ کیتا تے ڈھول خاموش ہو گئے ایدی ماں موالی علی زہرات ہے تو بڑے بڑے جگر کا مالک ہے جدی ہائے نہیں نکلی ایدی ماں کی دئی موالی علی زہرات نہیں انہاں قدمہ دے جھڑ پئی تے رو کے آدھی ہے جی بطول نہیں ہاں میں عباس سے بعد اجڑ پڑ اتنے بھی رنگ بدل گئے دربار دا رنگ بدل گیا اللہ اکبر لیکن جس بھرے دربار جو تسی ایک بی بی دے احسانات نو کدے فراموش نہیں کر سکتا او عزدار دے دل لے اس بی بی دی وفا دا ایک بڑا پہاڑ ہے کیونکہ علی دیاں دیاں ہمیں 9 گھنٹے کھڑیاں رہیاں ہمیں 13 گھنٹے ہمیں 17 گھنٹے ہمیں 3 دن جتنے دن کھڑیاں رہیاں علی دیاں دیاں کدے سجا پیر چیندیاں کدے خبا پیر چیندیاں اور میری سینی ساری کر دیاں ایک آئی اس دربار جناب فضا میں نے توڑی رون دی ایک دی قسم میری سین ان پورے سفران دی پیار تائی دنال پیار جتے جتے علی دیاں دیاں کھڑیاں رہیاں دربار تو کجا دربار اسکلان دربار کوفہ تو میری سین نہ سجا پیر چاہے نہ کھبا پیر چاہے کیوں نہ چاہے مطلب میں پیر چاہاں تے علی دی دیدہ پیر زمین جو اس کتے دی نظر علی دی دیدے سجے پیر تے نہ پیر جائے تو پھر 9 گھنٹے بعد اس پوچھیا پہلے جناب عالیہ صلوات اللہ علیہ دا ملعون پوچھیا وہ یوں کدے گئی جڑی کسنا دے دی رہی ہے تو پھر سفر بھی کی کدے ہو سکے اے اس جتے والا علی دے پچھے جائے نواک کو ہٹے شمر ٹوریا دے جناب فضا کو لا کے دے ضعیفہ اگو ہٹ جا بی بی عدی کیا دا حکم ہے ادھا میرے بادشاہ دا بی بی عدی تو دے حکم دا کہہ لیں جڑا شراب پیا پیندا ہے تو میں دے حکم دی کہنا جڑا نیزے تے قرآن پیا پڑھا ادھا میں ظلم کر سکتا بی بی عدی اور کیڑا رہ گیا ادھا میں ظلم کر لواں بی بی عدی ظلم آزما فضا اپنی محبت آزما آج زمانے نے پتہ لگے جن حسین ماں آکھے وہ صبر دا پہاڑ ہوندی ہے اور ہاتھ جناب فضا دے تھے بدے ہوئے وال مثل چاندی دے خون پیا نکلے زخمی فضا میں تے سمجھو جو صرف دربار زخمی ہوئی فضا انہیں قدمہ دے کھڑی آئی تے 4 سپاہی آئے انہیں خالی نہیں آئے میں نے معافی دینا پہیا صدارو انہیں تازیان نے مارے پہلا دوسرا تیسرا لگانت خون نکلیا او جناب فضا دی خون ہاتھ چو نکلیا نہ تجلے زمین تے ڈٹھا ات فضا پر پتے ہاتھ ہائی دربار شام بنیو یا علی دی دیدہ پردہ تو میری سین پتے ہاتھ نہ لکھ دعا منگی بی بی آدھی میرا اللہ عام ہاتھ نہیں ہے ہاتھ جننال میں حسین کھڑے دی رہی میرا اللہ عام ہاتھ نہیں نہ ہاتھنا لالیہ دی چادر بڑے دی رہیاں زہرہ آگے قرآن کھول کے رکھ دی رہیاں میرا اللہ رسول دے ویلے آئیاں میں حسن جا کے پا لیا میں حسین جا کے پا لیا میں عباس پا لیا میں کربلا پا لی میرا اللہ جتے ماں دی یاد آئی میں ماں بن گئیاں جتے ردا دی لوڑ پئی میں ردا بن گئیاں جڑا آئی نہ کرے معافی منگے جناب عالیہ تو فضا دی اج منگ دی اتنا کو جا میں نے طاقت دے میں کھڑی رہا زینب دا پردہ بڑھیا مرحبا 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 تھوڑا ایک کولی
लखवारी आका मेरी ताकत है मैं खड़ी रहा मेरी जहर दा पड़दा बड़िया है लग दे ताजिया ने फिजा दे ज़ईफ़ हत्थां चो खून निकलिया आलिया दिछा किसे दा दुख ना वेखण वाली जेड़ी फिरा ना मरा के आई जदा खून दिछा मेरी जहर नु बिरावां दी मौत भूल गई है अकल मार के आदि अम्मा गो हट जा मैं राजी फिजा का कोई जवाब नहीं आया लिया ले जा बदल करके आदि हाथ जा मेरे करबला वाले राजी अम्मा मेरे मदीने वाले राजी मेरे शाम वाले राजी मेरे बकी वाले राजी जेड़ा मातमी है मेरी इस नाल गल है फिजा का जवाब नहीं आया आलिया फिजा दे कान नाल मुंह लाया है आदि अम्मा मैं ज़ैनब राजी गर्दन फेंक आदि ऊंचा न बोल लगे लोग शराब पींदे नी तेरी मादा ना ज़हरा मरहबा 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 लखवरिया नहीं 71 में याद मुक गई मेरी इज्जत की गल में ढेर सारा पढ़ गया हुक्म ना होंदा तुम्हें अगले वेंड ना करदा मुक मेरी गल अज़दारो जो लग दे आए ताजिया ने मेरी सैना क्षमा कदा ताई दिल से माइते मर वैसे तेरी समझ नहीं आई जो फिजा ने मारिया कितना ने ऐ मेरे सामने हुसैन अलैहिस्सलाम दी कब्र दी छवि है इस पे हाथ रख के प्यादा फिजा ने कितना मारिया ने आज मैं बाबा जी रिवायत पढ़ लगा जब फिजा मदीने वापस आई हनफिया सब तो पहले मिले हाथ फिजा न जाया गया सलाम हो अली दा लाल हनफिया क्या वा सलाम कर तेरी आवाज साड़ी मां फिजा नाल मिलदी है फिजा क्या मैं फिजा लिया कुरान रख मेरे सर पे हनफिया फिजा दे हाथ चुमन लगा हनफिया बेहोश हो गई है फिजा दी होश कौन वाला हनफिया दे हाथ पे ना ले तेरी उंगलियां किधर गई फिजा दी दरबार शाम ताजिया ने मारे मरहबा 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 नहीं एक मंजिल बुलान लखवरिया का सिरदा मातम अली दिया धियां दी सुन्नत मुख गई मेरे हिस्से दी गल अज़दारो मैं दी बुकानी बढ़ जावा तो अच्छा तरह खा अज़दारो मिंबर दी कसम है सैन फरमाया अम्मा 400 हबशिये पासे नाल तलवार और सामने चिट्टी दाढ़ी वाला जड़ा यजीद दी कुर्सी नाल बैठा तन वेठा भी है ते रोंदा भी है मते तेरे जाने नाला होवे ओए मियां अली दे शरीफ अज़दारो ए फिजा दा का पितरेरा तुसी मेरी गवाही देवे आए भैन 20 साल बाद फिरा दे सामने आवे फिरा भैन नहीं भूलदा ए फिजा ने वेठा ते रोंदा है फिजा वाला ने झटका देता है आदिया सईद तो सईद तो कुर्सी छूट गई है पागला के आदा सईद में आशाला तो मैं मुनाला ओ मैनू भूल पे गए मैं तो सोना लग गए लखवरिया का शाला तुम्हें मुना न होवे जल्दी क्या करना शाला तुम्हें मुना न होवे इंजाया जिवे छकदर पानी आंदा है मेरा नाम किवें जाननी है बीबी आदी है कि तू दा वसदा है दा मुल्के जंजाबार बादशाह कौन है अशकबूस जींदा है नहीं मर गई है हुण कौन है आधे गल पुरानी याद रिवाया होंदी एक धिया जनी जुद्दी ऐसा तख्त रखी हुई है फिजा दी धिया आप किधर गई है आधे मैं सुनदा कोई मदीने दे लजपाल सैयद उन्हां दे बर्तन धोंदी है उन्हां दे झाड़ू देंदी है ओ इतने करीम नो कनीज नहीं आदे मां सड़े ने फिजा दी जरूरत से दरबार आए पहचान ले से सईद दे जबान बनकर कुजा शराबी दा दरबार कुजा मलका संजबार बीबी आदि मैं फिजा आदे सर झुका मैं तेरे कत्ल करना बीबी आदि जुर्म के राय आदे ना छोड़े मदीने वाले सैयदाना ना कुत्ते दे दरबार झात बदमाया फिजा आदि कल्ली कोई ना दरबार चले